أنا رأيه كرمك كويو ريلي نيمار الله قدو يلي وش هو صويعت ربي نقص نايزا جزائخا نقص نايزا نقص نايزا جزائخا رويلي حزن لي هي بشرو ዋይ እግዚአብሔር ከም ቃልካ ንባሪኻ ሰናይ ገበርካሉ ትእዛዛትካ ኣሚነ ኣለኹ እሞ ሰናይ ምስትውዓልን ፍልጠትን ምሃረኒ ኣሚን ኣሚን ኣዝቴ ማረይ ፀገ ዝሓክኒ ደባም ቃል ይስመዐና ህያው ንመን ሮቤል ኢኺ ህያው ንመን ግን ዘይትምሕርኒ ዕንጅሉ Thank you, yep, حفتي big respect. أبا حفتي يا حتى حفتي هتكون لها تجزاك الله